لدينا تهنئة وصلت من المملكة العربية السعودية من كافة آل منعين، وعلى رأسهم الشيخ يحيى علي قبايل والشيخ فراس علي قبايل والشيخ كهلان مجاهد قبايل. يقولون فيها: يا طائر الأفراح قم زف التهاني، يا طائر الأفراح قم زف التهاني، وبلغ السلطان منا بالألوف، من بيت منعين الجمع مخصوص عاني، من بيت منعين الجمع مخصوص عاني، عم المضيف والضيوف، للشيخ عبد الله من الركن اليماني، للشيخ عبد الله من الركن اليماني، من الرياض مسكوف صفوف، فقر الحضور الفاخرة وارد عماني، مبروك يا نجم الوصوف. ولدينا هذا المشاركة الشعرية نقول فيها: سلامي 100 مليون ما بارقه برك، سلامي 100 مليون ما بارقه برك، يعم اليمن من مغربه لا مشارقه، ومن سقطرى لا عدن عن ملاعتك، إلى شماله حيث من نار عارقه، سلام من بني منعين بازخ من عبك، لصاها حقيقه بالمروات صادقه، نشامه وسط شملان بالفخر والطلق، كرم يشهد التاريخ بالجود رايقه، كرم يشهد التاريخ بالجود رايقه، وللشيخ عبد الله ذي شق الجبال شق، مراغه في القبيان رافع بيارقه، أسد بالمواقف فاك النشب والعلق، أسد بالمواقف فاك النشب والعلق، صبر عنده الحكمة بخطوات واثقة، وربعه رجال أغمار له، وربعه رجال أغمار له الدرع والفجر، رجال بالنوايب ما تهابي عايقة، على عادة العربان الوقت دي سبق، على عادة العربان الوقت دي سبق، نشارك في الأفراح لا كل منطقة، نشارك مع الأنساب والصحب والرفق، في أعراس السملة وهي مسافات شاهقة، على البال والزومال والدان والفرق، ونرفع إلى السلطان تهاني موثقة، في الورد والكافور بارسها نسق، وبغلاء بالوارد بخامات فائقة، فرحكم قد يتحقق، فرحكم قد يتحقق وله نجم قد شرق، ومبروك يترابى في صالة تعانقه، أصل ربنا يحميك من أعين الرمق، أصل ربنا يحميك من أعين الرمق، ومن شر حاسد والقلوب المضايقة، سرورك يكون دايم تهنى بها انتحق، وتبقى السعادة في حياتك محققة، وفي الختم بصلي على خير من نطق محمد شفيع الخلق من نار حارقة. والسلام عليكم ورحمة الله وبركاته.